يا هذا نمر فوق بيت. هذا جنب البيت اللي عند محمد العوض، شوفوا يمشي طامر فوق البيت وبرشوا فيه. يا هذا نمر فوق بيت. هذا جنب البيت اللي عند محمد العوض، شوفوا يمشي طامر فوق البيت وبرشوا فيه.